حتی خدمتینیزه عرض ائله‌ییم، بروکسلدن و آیری یئردن تماسلار اولوب و حتی یازیلار گلیب منه. منده یازیلار دا وار کی، بو آدام هارا گئدیر، بایراغیمیزین علیهینه و جاموح تشکیلاتینین علیهینه و مخصوصاً چهرگانلی‌نین علیهینه الیندن گلن اسیرگه‌میر. میللتیمیز بونو بیلمه‌سی لازیمدیر کی، بو آدام، بو خانیم ندن بئله ائله‌ییر؟ منجه، دقیق بیلیریک. بو خانیم، عزیز خانیم اؤزو ده، بونون حیات یولداشی دا، بونون چئوره‌سی ده، هامیسی مارکسیست و لنینیستدیرلر. ایندی دئدیم، بوشلوقدان یارارلاناراق گلیبلر و مع‌الاسف ائله او ایدئولوژیده قالاراق ظاهرینی رنگله‌ییب، بویاییب، میللتچی اولاراق تانیتدیرماغا چالیشیرلار و ایسته‌ییرلر کی، 14 ایلده میللتیمیزین قازاندیغی بوتون قازانجلارین هامیسینی، یعنی مهره-مهره دئیه‌ریک، دیوار قویوب میللت. میللت بینؤوره قازیب، قان تر ایچینده. جان وئره-وئره، قان وئره-وئره، بوتون باهالی و دیرلی وارلیغینی، یعنی حیاتینی، یاشامینی، گنجلیگینی، صحت و ساغلاملیغینی، مادی، معنوی وارلیقلارینی اتلاف ائله‌یه‌رک، صرف ائله‌یه‌رک، هارجایاراق بینؤوره قازیب. او بینؤوره‌نی باسیب، بتون‌آرمه ایله، یاواش-یاواش، بیلیرسینیز کی، نه قدر بو میللت هزینه وئریب، نه قدر بو میللت خرج وئریب. مهره-مهره قویموشوق اوستونه بالاخره، میللتیمیز و اونون بالالاری ایچریده و ائشیکده. ایندی بیر بینا تیکیلیب. میللتیمیزین مقدس میللی بیناسی اولمالیدیر بو سونوندا. بو بینانی ییخماغا چالیشیرلار. ییخماغا چالیشیرلار. بونلار بونو بیلمیرلر کی، میللت بیر گون بونلاری سینک کیمی، ایت چیبینی کیمی و میلچک کیمی آیاق آلتینا قویوب یئره سورته‌جکدیر. بو ایشلر دوز دئییل. گلمیسن، بویور چالیش. خانیمسان، بیسن، هر نه‌سن، گلمیسن، بویور چالیش. و نییه سیزین چالیشمالارینیز فقط بیر آیریسین نفی ائله‌مک و رد ائله‌مک و ازمک و ییخماقدیر؟ و بو بورادان بیر مئساژ اولسون سیزه کی، ایسته‌یک بیر سندلر الیمیزده وار. او سندلرله ائتدیگیمیز یاردیمی سیزین بعضی سوروملولوقلار عهده‌لنمز اوچون کی، قبول ائدیبلر، بعضی مسئولیتلر سیزه وئریبلر، او آلینا بیلر. بئله ائله‌مه‌یک. گئدین چالیشین. باخ، بیز، من، بیلیرسینیز، بعضی مئدیا معظمه‌لرینده اولموشام. اورادا دا اؤز اوزلمه دئمیشم. من نه ایندییه کیمی بیر نفرین علیهینه بیر کلمه یازمیشام و نه بیر کلمه دانیشمیشام. قارداشیم، سیز ده بئله اولون. تهمت وورما. بیر زامان بیلیرسینیز، بیر تهمت ووردونوز کی، فلان کس 12 نفرین نه حکمونو وئریب. بونو بیلیرسینیز. ایندی اونلارین هامیسی پشماندیر. چوخو منیم یانیمدا آغلاییبلار. اونو چاپ ائله‌ین باکیدا، گئدین سوروشون. او باکی، او سیز. دوستلاریمیز فقط دولانماغا، گزمه‌یه گئتمه‌سینلر. گئتسینلر بیر آراشدیرماغا و اینجه‌له‌مه‌یه ده. او ساتین آلدیغینیز یازیق اینسان کی، ایللردیر قزئته‌سی باغلی ایدی، او گون چیخدی و او اتهامی، تهمتی منه ووردونوز و او قزئته‌نی چاپ ائلتدیردینیز و سونرا اونون کپی‌لرین، زیراکسلارین و یا قزئته‌نین اؤزون منیم تورکیه سفریمین اؤنجه‌سی تورکیه‌یه یایدینیز. بونلار نه ایدی؟ بونلار گونئی آذربایجان میللی حرکاتینین اوتوبوسونا، آراجینا داش تونداماق ایدی. اونون جاملارینی سیندیرماق ایدی. اونون تایرلرین پنچر ائله‌مک ایدی. اونون چیراقلارین سیندیرماق ایدی. اونون ایشیغین آلماق ایدی. اونو گئتمکدن قویماق ایدی. یعنی گئتمه‌یینین قارشیسینی آلماق ایدی. هر حالدا، من بونلاری نه دئمیشم، کیملر، اؤزونوز بیلیرسینیز. بو بیر نمونه‌سیدیر. اولوب قالمایان تهمتلر، افترالار، یامانلار، یوووزلار، بئله عائله‌میزه قدر، آرواد اوشاغیمیزی سؤیدولر بونلار، سایتلارینا قویدولار. ایمیل قروپلارینا یایدیلار. هئچ اخلاقسیز، تربیه‌سیز، شرفی اولمایان اینسان بو ایشلری گؤرمزدی کی، بعضی‌لری میللتچی، حرکتچی آدینا بو ایشلری گؤردولر. اونلارین جاوابینی اینانیرام، یوزده یوز اینانیرام کی، البته لیاقتلری اولسا، لیاقتلری اولسا، میللتیمیز و اونون شرف و غیرت سیمگه‌سی اولان میللتچی، حرکتچی بالالاری، اوغوللاری، قیزلاری وئره‌جکدیر. هر حالدا، کئچک بو موضوعدان. بو قدر دئییم کی، وضعیت چوخ-چوخ حساسدیر. بو گونلری دسپوتیزمه، باسقی و زورا دایانمادان، اردملی ایله، تولرانس ایله، دؤزوم و تحملله بوتون امکانلاریمیزی سفربر ائله‌مه‌لی‌ییک و حاضیرلامالی‌ییق. بو نقطه‌یه اشاره ائدیم کی، منیم بورادا ایران میللتلرینی تمثیل ائله‌ین تشکیلاتلارین لیدرلری ایله ده گؤروشلریم اولوب. بو قدر دئییم، دوستلاریمیز بیلیرلر. ایچریده اولان تشکیلاتیمیزین مسئوللاری بیلیرلر. بیر پولیتیکاچی اولاراق دیپلوماسی‌نین بونلار پرینسیپلری و قوراللاریدیر. اونا اویماق لازیم. آمما بو قدر دئییم کی، هئچ بیریسی ایله، بونلار تاریخیمیزده قالیر و قالاجاق، هئچ بیریسی ایله گؤروشمه‌یی ایسته‌مه‌میشم. گلیبلر بورا و تکرار-تکرار رجا ائده‌رک گؤروش ایسته‌ییبلر، گؤروشموشوک و مواضعیمیزی آچیقلامیشام. لازیم اولان اویاریلاری دا وئرمیشم. آمما، بیلیرسینیز، تک بیزیم دوشمنیمیز فارس فاشیزمی دئییل. اونلار واقعاً فاشیزمدیرلر. بو گونلری فارس فاشیزمینین باشیندا، او باشیندا قارا عمامه اولان سید علی خامنه‌ای‌دیر. و اونون اطرافیندا اولانلارین هامیسی دا فاشیستدیرلر. بو تیپ بیزیم آللاهیمیز یوخدور. بیزیم بو تیپ محمدیمیز، قرآنیمیز، ایسلامیمیز یوخدور کی، بونلار معرفی ائدیرلر. ایسلام اگر اولسا، البته، او اونلارین ایسلامیدیر. او محو اولوب گئتمه‌لیدیر. آمما ایسلام او دئییل. هر حالدا، بونلارلا گؤروشمه‌ییمیزه رغماً، بونلارا لازیم اولان اویاریلاری و اولتیماتوملاری وئرمه‌ییمیزه رغماً حاضیرلیغیمیز اولمالیدیر. عزیزلر، میللتیمیزی اویادیرسینیز، اویانمیشلاری اؤرگوتلشدیریرسینیز، تشکیلاتلاندیریرسینیز. 2-2، 3-3، 5-5، 10-10، آز یا چوخ کومیته‌لر تشکیل وئریرسینیز. اونلارا اولوسال، میللی و سیاسی، پولیتیکال شعور وئریرسینیز. بونا داوام. یاواش-یاواش فیزیکی جهتدن ده اونلاری بیز حاضیرلامالی‌ییق. تسلیحات آچیسیندان دا دوشونمه‌لی‌ییک و اونون دا فیکرینده اولمالی‌ییق. دئدیک، بیزیم ان باهالی و دیرلی وارلیغیمیز بو دونیادا نه‌دیر؟ یورددور، وطندیر، اولوسدور، میللتدیر و میللی وارلیقدیر. و مادی وارلیقدیر. میللی وارلیغین معنوی‌سی و، بیلیرسینیز، مادی‌سی وار. مادی‌سی، مثلاً، او منابعیمیز و معدنلریمیزدیر، بیلیرسینیز. قیزیلیمیز وار، قلعیمیز وار، رویوموز وار، نفتیمیز وار، پترولوموز وار و هر شئییمیز وار. و بو یاندان معنوی آچیدان دیلیمیز وار، کولتوروموز وار، موزیگیمیز وار، مدنیتیمیز وار. بونلارین هامیسینی محو ائله‌ییبلر. بیز بیر گون قالخاجاق و یا سنه وئرن الله، یا بیزه وئرن الله. شرفسیزجه‌سینه یاشاماقدان شرفلیجه اؤلوم اوستوندور. آمما شرفلی اؤله، آمما شرفسیز یاشامیر. بابالاریمیز دا بونو دئییبلر. بیر گون شرفله یاشاماق، منجه، 1000 ایل شرفسیزجه‌سینه بیر کؤله کیمی، بیر آلچاق کیمی، بیر اسکیک کیمی یاشاماقدان اوستوندور. هله‌لیک دؤزوروک، تحملوموز وار.